Coucou les amis, صباح الخير عليكم, كي دايرين, اش اخباركم, ان شاء الله تكونوا في الف خير. اليوم نهار جديد وفلوج جديد مع يامنا شانيل كندا. الموضوع ديال اليوم خريجه مع لي زونفون باش نجنيو لواحد لو فري كي سابيل سميتو الكامريز. دونك خليكم معايا وشوفوا معايا المنظر, يعني فعلا نهار زوين, نهار مشمش غزال, لي زونفون فرحانين, ديروا دي كيات, كنخرجوا لي فيرم سواء لي فروي لي ليغوم, يعني من لي ديبي ديال اني جوان كيبداو يكونوا لي الفواكه بحال الفريز, الفرامبواز, البلوي, كنستافدوا من فصل الصيف لان تيكون بزاف لي زاكتيفيتي بو لي زونفون. داك هاد لي سورتي تيكونوا حلوين وغزالين مع لي زونفون, و ميم طون كطيعي النهار مع الداري, كيدخلوا للدار مرتاحين, يعني الانرجي كلها مشات. السورتي فريمون مهمه للاطفال, يعني سورتو ملي كيكونوا دي زاكتيفيتي هكا كيقضيو فيها هذيك الانرجي ديالهم اللي عندهم ما شاء الله. او المزرعه كبيره بزاف, يعني حنا وصلنا بزاف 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 باش نوصلوا لهنايا. كما كتشوفوا هنايا ورايا كاينه الذرة, يعني يلاه زرعوها. دونك واحد جوبونس دو مو تبارك الله غتولي فين, وغادي نجيو نديرو عاوتاني لاكيات ديال الذرة. دونك اليوم لي كامريز, يلاه تشوفوا معايا لي كامريز شنو هنايا. كما تشوفوا معايا هاد الفاكهه الكامريز, الشجر ديالها ماشي كبير, تقريبا حتى هو تيشبه شويه الشجيرات ديال الفريز, من الفريز شويه حاضر عليه بحال الفرامبواز تقريبا, يعني الشجر ديالو ما كيكبرش, كيكون هكا, هذا هو الحد ديالو. هاد الشجيرات خاوين انا ماشيه, وغادي نوريكم فريمون سا غوسوم لا كوا لو بتي فري. حمودي مونتر مو طون باني. اوه واو, ريغارد مو شيري ريغارد. اوه دانا مو سي بون, سي تي بون. جي يا يا جي سون كو دي بلو. شوف معايا اللون ديالها بحال اللون ديال لي بلوي, و لو غو ديالها بحال البلوي و ان تي بو سوكري اي ان تي بو اسيد. واحد العصفور هنايا مسكين واحد, غنحاول نعتقو مسكين واحد. ماما جو في توشي. اون لا سوفي. يلا Yala les amis, continuez. Vous allez jouer tout seul à cause de Gérard. Moi j'adore les amis. Vous êtes équipe garçon. Regarde, j'ai touché quand? Touché quoi?
Pourquoi il me voit encore? Attends, touche les cornes. Touche les cornes. Oh, elle a un bébé dans le ventre. Il doit manger plus pour avoir le bébé. Maman, elle croit qu'on va l'aider à s'enfuir. Elle est trop mignonne. Oui, on doit l'aider à s'enfuir. On doit les aider tous à s'enfuir. Oui, un bébé. Oui, on doit l'aider à s'enfuir. Non. Non, on doit l'aider à avoir un bébé. Il faut manger plus pour avoir un bébé. C'est grand, son bébé. Il a peur qu'il va mourir sa femme. Il a brisé ses corps comme toi. Oh, il n'y a rien. Maman, il y a un peu Tiger. Oh, maman, moi je pourrais monter la clôture. Qu'est-ce qu'il s'appelle? Regarde comment il s'appelle. Tiger. Tiger. Allô, Tiger. Tiger. كوكو لي زامي كيف ما شفتوا معايا الاطفال دابا كلهم مجموعين على واحد ماشي واحد جوج ولا ثلاثه ديال لي شيفر وعجبهم الحال كما لاحظتوا في لا فيرم ديما تيكونوا دايرين دي بتيز انيمو دو فيرم دي موتون دي شيفر باش الدراري ملي يجيو يديروا لي كيات يلعبوا شي شويه مع لي زانيمو Allez, on s'en va les amis. Et voilà les amis, salina khrija dialna, drari jraw yaw, labou routo daro kolchi. Donc jina daba salina غادي نجي نخلص داكشي اللي خدينا و en même temps لقيت عندهم des concombres, عندهم des tomates, عندهم بزاف د الحوايج bio. Donc j'ai profité et nous avons pris quelques affaires. Je vais vous montrer tout à l'heure. Regardez-moi. Pour les amis, cliquez sur le lien dans les commentaires. Je vais vous montrer comment vous faites. Donc voilà, il y a la ferme. Il y a mes fruits Saint-Constant. Ils ont tout bio. Pour les amis de Montréal, donc je vous conseille avec les enfants, ça serait une belle sortie. Je vais vous montrer. Tous les fruits, tous les légumes, ils sont bio. Donc c'est ça, les prix sont très raisonnables. Ou les enfants qui rejouent qui ont une belle activité. Donc voilà, je vais prendre un peu de tout. Vinaigre de fraises, vinaigre de framboise, vinaigre de cerise, le miel, puis les fraises, c'est le dernier paquet je l'ai pris. Les concombres, bien sûr les camerises, les tomates, les haricots. Et les concombres, les prix sont ici, sont affichés ici. Comme je vous ai dit, c'est pas cher et ça vaut la peine. Et comme vous voyez aussi, il y a même les œufs. Les œufs bio, bien sûr. Et voilà, je vais aller à la caisse. Coucou les amis, voilà, on s'en a le Gina, Loula, Jao, Yanine, Rtaho, Chouia, Klao. بغيت نوريكم شنو جبت اليوم معايا من المزرعه. جبت معايا دي زو بيو, يعني لي بولون ليبرتي, يعني 100% بيو. جبت دي كونكومبر, لا كامريز كيما شفتو قبيله, سون تيلمون بون لي زامي, ا فريمون ا ايسيي. وخديت ان باكي دو فريز, ما كانش لا كويات مي سولمون كيبيعوه. اي فوالا لي زامي, دونك جيسبر يكون عجبكم لا فيديو. نتلاقاو في فيديو جديد ان شاء الله. ا بلس بلس.